السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر پکڑ دے حوالے نال ہے۔ پچھلے ہک ہفتے دے دوران 15 دسمبر نے گھن تے 21 دسمبر تک سعودی عرب دے مختلف علاقیں توں 15,305 غیر ملکی پکڑیے نے۔ 8816 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے اقامہ قوانین دی خلاف ورزی کیتی کھڑے ہن۔ اے او غیر ملکی ہوندے ون جنہیں کولوں اقامے کائنی ہوندے، عمرے تے آندن تے اتھاں کھڑ ویندے ون یا اقامیاں دے اتے ہروب ہن۔ 3935 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے سرحد دے ذریعے سعودی عرب وچ داخل تھئے ہن۔ 2554 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے لیبر قوانین دی خلاف ورزی وچ ملوث ہن۔ اے او غیر ملکی ہوندے ون جیڑھے ٻاہر آزاد کم کریندے ون یا اپݨے پیشے نے علاوہ کوئی ٻیا کم کریندے ہوئے پکڑیے ویندے ون۔ 516 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے غیر قانونی طریقے نال سعودی عرب وچ داخل تھیندے پئے ہن۔ انہیں دے وچ 57% یمانی ہن، 36% ایتھوپی ہن، 7% دیگر ملکیں نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 95 اینجھے غیر ملکی پکڑیے نے جیڑھے غیر قانونی طریقے نال ہک ہفتے دے دوران سعودی عرب کوں سرحد دے ذریعے چھوڑ تے ویندے پئے ہن۔ 19 سہولت کار وی پکڑیے نے جیڑھے غیر قانونی افراد کوں مختلف قسم دی سہولت فراہم کریندے ہن۔ ٻی خبر سعودی محکمے ٹریفک پولیس نے وے۔ سعودی محکمے ٹریفک پولیس ݙسائے 3000 نے گھن تے 6000 ریال دا جرمانہ ایں صورت تھیسی اگر کوئی گاݙی the driver signal تروڑیندا ہے، اشارہ کراس کریندا ہے بند اشارے نے، یا سکول بس کوں کراس کریندا ہے، یا ٹریفک سگنل خراب کریندا ہے، یا کتھائیں تفتیش لڳی کھڑی ہے تے گاݙی نہیں رکیندا، یا گاݙی دے اتے کہیں قسم دا سٹیکر لئی ودے جیندے اتے حکومت دے خلاف یا غیر اخلاقی حرکت لکھی ہوئی ہوسی، یا ریس لاوݨ دے اتے وی 6000 ریال تک جرمانہ تھی سڳدا ہے۔ 3000 نے شروع تھیندا ہے تے ایندی آخری حد 6000 ریال ہے۔ ایندے درمیان وی اے جرمانہ تھی سڳدا ہے۔ ٻی خبر سعودی محکمے جوازات کولوں ہے۔ سعودی محکمے جوازات دے ٹویٹر اکاؤنٹ تے ہک سعودی شہری پچھئے، اپݨے اعمال دا خروج نہائی لایا ہامی، لیکن اوں سفر کائنی کیتا۔ اوں خروج نہائی کوں لڳے ہوئے 5 مہینے تھی چکے ون۔ خروج نہائی کینسل کرائے می، 1000 ریال جرمانہ ہی بھریے می، لیکن ولا نواں خروج نہائی نہیں پیا لڳدا۔ سعودی جوازات ایں سعودی کوں جواب ݙیندے ہوئے ݙسائے، خروج نہائی لواوݨ کیتے ضروری ہے اقامہ کارآمد ہووے۔ اگر اقامے دی میعاد ختم ہے تاں ول خروج نہائی نہ لڳسی۔ پہلے اقامہ نواں کرا، اوندے بعد خروج نہائی لا۔ اگر اقامہ ہی کارآمد ہے تے ابشر دے ذریعے خروج نہائی نہیں پیا لڳدا تاں ول جوازات دے دفتر نال رجوع کر، اتھوں پہلے پیشگی ٹائم گھن، اوندے بعد اتھاں ونڄ۔ ٻی خبر باہا کولوں ہے۔ سعودی ٹریفک پولیس ݙسائے باہا اچ سڑک کراس کریندے ہوئے گاݙی دی ٹکر نال ترائے افراد موقع دے اتے اللہ کوں پیارے تھئن تے ست زخمی تھئن۔ اے ݙاہے بندے غیر ملکی ہن جیڑھے اوں جاہ توں سڑک کراس کریندے پئے ہن جتھوں پیدل سڑک کراس کرݨ دی اجازت کائنی۔ ترائے موقع دے اتے اللہ کوں پیارے تھئن تے ست ہسپتال پچا ݙتے نے، جیندے وچوں ݙو دی حالت خراب ہے۔ اے خیال کیتا کرو، کݙاہوں وی روڈ کراس کرݨا ہووے، پہلے ایݙے اوݙے ݙٹھا کرو۔ اگر کراس کرݨ دی گنجائش ہووے تاں کراس کیتا روڈ، نہ تاں نہ کیتا۔ او وی پہلے موقع ݙٹھا ٻلی اتھوں روڈ کراس کر سڳدے ہیں یا کائنا۔ اے ݙاہے بندے غیر ملکی ہن۔ انہیں دے بارے ایں کائنی ݙسیا جو اے کون ہن، کیڑھے ملک نال تعلق رکھیندے ون۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض پولیس ݙسائے ہک سعودی شہری کوں پکڑیے سے، جئیں فائرنگ کر تے ہک شخص کوں موقع تے ہلاک کر ݙتا ہے تے ݙوجھا زخمی ہے۔ ایں ملزم دے خلاف ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد پبلک پراسیکیوشن دے ادارے دے حوالے کر ݙتا سے۔ مرݨ آلے دے تے زخمی دے بارے کائنی ݙسیا جو اے کون ہا، لیکن مارݨ آلا سعودی شہری ہا۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔